سب نام تو سونا نام جس بچ تو میما سب نام تو سونا نام جس بچ تو میما سب نام تو سونا نام جس بچ تو میما اس نام نہ حسنا جس بچ تو میما اس نام نہ حسنا جس بچ تو میما سب نام تو سونا نام جس بچ تو میما سارے نام نبی دے پیارے سارے کوئی اچھا قدرتی طور پہ ماشاءاللہ سبحان اللہ یہ محفل کا ویسے ہونے تو یہ رنگے تھے اگے کے کی بنے گا سبحان اللہ محمد صلی اللہ علیہ وسلم لکھا ہے دونوں ہاتھ کھڑے کر کے کہنا پیارے سارے نام نبی دے پیارے سارے نام نبی دے پیارے سارے نام نبی دے پیارے ایک تجھے تو بچ کے سارے ایک تجھے تو بچ کے سارے سارے نام چلیاں والے سارے نام چلیاں بچ میری جان بچ تو میما سب نام تو سونا نام بچ تو میما سب نام تو سونا نام بچ لوکی آندے نے جدوں نام محمد آندا ہے چوم کیوں لیندے اسی کیوں چومنے ہیں نام محمد جگتے تمہیں کیا سبحان اللہ نام محمد جگتے تمہیں سب تو پہلا آدم چومیا سب تو پہلا آدم چومیا سب تو پہلا ایک آواز میں کہہ رہے ہیں آدم چومیا سب تو پہلا پہلا آدم چومیا سب تو پہلا آدم چومیا سب تو پہلا آدم چومیا سب تو پہلا آدم چومیا پھر جبریل امین نے چومیا پھر جبریل امین نے چومیا صدیق عثمان بچ تو میما سب نام تو سونا نام بچ تو میما سب نام تو سونا نام بچ بسم اللہ بسم اللہ میلاد کمیٹی ایک کمیٹی کا نام بھی بسم اللہ ہے اور اس کمیٹی دی جیڑی سٹارٹنگ ہے وہ دی بسم اللہ بھی بڑی سونی ہوئی ہے ماشاءاللہ تے میں کیوں نہ کہاں جدوں دا پیار نبی نال پایا میں تاں جدوں دا پیار نبی نال پایا جدوں دا پیار نبی نال میں تاں جدوں دا پیار نبی نال پایا